سلام كم يمسيكم خبركم تخطاتلتي ساعة شعات أخيلون لومي ربع 10 شمن تلكاتي استدالوا زينا وشتن وطان هيزنا لكم كريمنا لنا كتكاتاتلنا بخبر زعدم بيترس منجز سارسة زينا عب هوسبيتال تسنين تعنا أدن عشان موحاس بستخايدة ساعتات متن موت كم زنكية تقريتون عب زور رواندا نتساتف هاجراويت كانت قد مشكلة إيرترا وقعوا سنة سرعة مفنا وتغير لا عب ممحدار كبابي تبلديا سفيع وفراتات معكاب حمد ماين يكاير الله أمريكا أنصار مسيقار عصفارس عب بحري كاريبيان جمرتو سرعيد تصفح الله روسيان إيران ببحر عمان حبروا لمد حيل بحري كايدا مخانن قليتن إيران باكستان متن زكايدون قداو من اللوات بدعلي سلستات في كعبي أو تردادين عب هوسبيتال تسنين تعنا أدن 20 محاسبة قندو عب مبراخ نقحات مملا طلبات زتكورة عرتات يكايدالو وكيل إيرينا مانيل تسفاي نزدالو زينا وصبصب أبرام عند مريم كومي أب هوسبيتال تسنين تعنا أدن 20 محاسب بزكاية زلو هود سعري تريو موت أب أوان تنسن حرسن أزيخم زغودله حاكم حسانات دكتور برخت قبر ميكائيل حبيرو أديتات بزكايدو أخل مكتال قدمن دحرن حرسي أبتكالات عنا زوهاب سروع كتابت كمون مردأتا حبرة السب نمبراخ زكايد قوسقواسات كابتم أمنكاي موت عب أسواط أو زقبرو مخانم دماغليتو ببقزيو أبتو هوسبيتال زتأتاتو زلو ناو التحكمنان زمدب زلوك إلاو عام سبن عبقعات زوهاب أقول قلوتات لعل تراخم زلوو دكتور برخت بتوساق أرديوم عمو داتا هسانات كساب شدشت أوارح صبات طبات دت رايكمو قبو قديتا مخانو بمزخخار هسان أبتكالات عنا قريبو قبو حكمنا ومرمرا خيتا خايدلو أبقزازو وهاب مدهانيت ألتا وصعبين سلوزلوو ولد خوط أبو تصويعوم نرس كدجع عثمان بوغنا أبتو هوسبيتال تواديدو بزلو استمال أقول قلوتات هسانات قبو حكمنا وكنكن يرخبو خمزلو قليسان تقلقلتي بقدوم أبتو هوسبيتال نزقبر أتقلاليان كنكنن بحافشا نهساناتن أديتاتن دما بفلاي نزوهاب أقول قلوت أمسجينوم بأسلطاني سامسون سولومون لها قرايت قانتا قد مشكلة إيرترا عبد شمونت مدرخات أستات 11 كيلومتر عبد شفن مبلع 10 شمونت الزروان دان مستاف وقعوا سنة سرعات مفنا وتغير لا وكيل إيرانا يوناتان يعبيون زدالو زينا وصبصاب ميكائيل حدقو كغربوي كاب عسران كدتن كساب حدا مقابيت بزكايد مبل عصوتو شمونت الزور رواندا نتساتف هاقرايت قانتا قدم بشكلتات مال 10 شوعات لكاتيت عبيت صحفة كوميشن بالن سبورتن وقعونا يمفنا وسن سرعات تغيرو لا زاب أسلطاني سامسون سولومون التقل هاقرايت قانتا نتقدادم تيمراو قدوس ينوك ملو برهان ناهم زرعي يافيت ملقيتا ناتان مدحاني تترنف دايركتور بيت صحفة كوميشن بالن سبورتن أتو مكونن قوي توماس بسمعو قال تقدادم تي كم نيزا حلف عمتا دوما عوت كمزقبو زلو وصون عمنات قليصوم بريزيدنت هاجراو فيدريشن قدم بشكلتاتو تمسكن ردا بوغنو تقدادمتي نبقعتهم بناي غانتا منفس درعوم عوتاتن درجان هاجرايت غانتا كخلعو تسويت كم زقبرلو مازخاخيرو اسلطاني تا هاجرايت غانتا اتو سامسون سولومون حلقه غانتا تقدادماي مرهاوي قدوسن دما ككايدو بتصنحو لممدن بهزبن منغسن بزقبرلوم دغفن نعوت كم سرحو قالاتيوم حلافي من محدار فاينانسن كوميشن بالن سبورتن ليتنال كولونيل سامويل صقاب صاحبو مزازم قال سمير تابي قدم بشكلتا كينو أفريقيا عمل العالم دوميقو سلازلو نزي كبرز زدر عاوت حيزون كم زمتو بعل مولو تسفا مخانو قليسون تقدادمتي أب شومون تمدرغات 993 كيلومتر كشفون يوم أبنو زباشان بكو كوم أكل زقبر المعاتا ومدبات من دمفاع كومون زرقحن تتكامنتن تكالات محبرة أو قلقلوت المسفاح زقبر سعرين معوات كسرح بعصر سلسلة لكاتي تابست قبر ركب متحساسة بغريبون حلفاء هادو من محدار فاينانسنا تتارك أبايا بزم محلالفو ملغتي كل زوطن لمعاتا ومدبات مسرع موداد تكالات محبرة أو قلقلوتن بزي نقوح تصادفو حبرة السبك عوات سلازيكل محدر تكبابي ودا بهزبي أب محيال كاللاس تراكت صعوتا تحساسيبون
ኣብ መወዳእታ ድማ ኣብቲ ንኡዘባ ዘሎ ተኽእሎ መስናዊ ሕርሻ ብግቡእ ተመዝሚዙ ኣብ መሓላ ክውዕል ግብሪ መንግስቲ ኣብ እዋኑ ክእከብ ኣብ ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ዝረአ ሕፅረት ድማ ብኮማዊ ኣበርክቶ ክፍታሕ ዘኻኺሩ ተሳተፍቲ ብወገኖም በብፅላቱ ዝውጠን መደባት ንምዕዋትን ዝተረፈ ንምምላእን ኣብ ዝውሰድ ተበግሶታት ተሳትፎኩም ክብ ንምባል ብዝለዓለ ከም ዝስራሕ ኣረጋጊፆም ኣብ ኑዞባ ኮሌጅ ምምሕዳር ከባቢ ተበልድያ ሓመድን ማይን ንምዕቃብ ሰፊሕ ማእትታዊ ንጥፈታት ይሰላሰል ኣሎ እቲ ህዝቢ ብጋንታታት ተወዲቡ ዝዓሞ ዘሎ ስራሕ ብፍግረ መሬት ዝተባሓጎገ መጋሃጫታት ብምፍዋስ ከባቢውን ኣብ ንቡርን ምምላስን ሃብቲ ገረብ ንምስሳንን ዝሕግዝ ቅድመ ምድላዋት ከም ዝኾነ ዝጠቐሳ መሓዳሪት ምምሕዳር ከባቢ ኣቶ ኣሕመድ ሱሌማን ንዑ ምስ ዛዘሙ ናብ ዓዶም ዘውት ናይ ሓመድ ፅርግያ ንምፅጋን መደብ ከም ዘለዎም ሓቢሮም ተፀዋዒ ንጥፈታት ምዕቃብ ሓመድን ማይን ኣብቲ ንኡዘባ መንእሰይ ተኽሊ ማርያም ክብሪ ኣብ ወገኑ እቲ ብልዑል ተሳትፎ ዝካየድ ዘሎ ወፈራ 300 ሄክታር መጋሃጫ ንምፍዋስን ኣብ ክራማት ፈልሲ ዝትከሎ ጎዳ ጉድን ምዃዓትን ዝዓለመ ምዃኑ ብምሕባር ንኣድማዕነት ናይቲ ስራሕ ተወሳኺ ናውቲ ማእቶት ክቕረብ ኣተሓሳሲቡ ኣብ ንኡዘባ ፎሮ ገስጋስ መደባት ትምህርትን ዓበይቲ ንምናል ብውህደት ክዕየ መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤሪና ጀማል ምዕንተልከ ብመልክዕ ጸብጻብ ዘዳለዎ ዜናዊ ጸብጻብ ኣሎ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርበ እያ ኣብ ንኡዞባ ፎሮ ብዝተፈላለዩ ምኽንያታት ዕድላት ትምህርቲ ዘይረኸቡ ዜጋታት ኣብቲ ምጥፋእ መሃይምነት መደብ ዓርዩትን ምሸታዊ ትምህርትን ዘጠቓልል መደብ ትምህርትን ዓበይቲ ተጸንቢሮም ንኽምሃሩ ኣብ ዝሓለፈ 9 ዓመታት ዝተሰላሰለ ስራሕ ብ16 ለካቲት ተገምጊሙ ኣብቲ ካብ 2016 ክሳብ 2025 ዝተዓመት ስራሕ ንምግምጋም ዝተኻየደ ርክብ ሓላፊ መደብ ትምህርትን ዓበይቲ መምህር ጀማል ዓሊ ኣብ ዘቕርቦ ጸብጻብ ኣብ 49 ዓድታት ብመደብ ዓርዩት 2109 ብምጥፋእ መሃይምነት ድማ 7334 ወገናት ከም እተማህሩን ክሳብ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ዝተሰጋገሩ ከም ዘለውን ኣነፂሩ ኣብቲ ዝተጠቕሰ ዓመታት 8 ዓድታት መደብ ዓርዩት ወዲአን ናብ ስሩዕ ትምህርቲ ከም እተሰጋገራ ዝጠቕሰ መምህር ጀማል ኣብ ዝሓለፈ ዓመት 12 ተወሰኽቲ ነቑጣታት ብምኽፋተን ጠቕላላ ቁፅሪ ነቑጣታት መደብ ዓርዩት ብ58 ሚእታዊት ክብከብ ዝበለ ሓቢሩ ሓላፊ ኣብያተ ትምህርቲ ንኡዞባ መምህር እስማዒል ዓሊ ብግድኡ ብመደብ ትምህርትን ዓበይቲ ዝምስገን ዕማም ከም እተሰላሰለ በቲ መደብ ዝሓለፉ ድማ ናይ ስራሕ ዕድል ከም እተፈጥረሎም ብምግላጽ ንዝበለጸ ውፅኢት ምጥርናፍ ዓድታት ክድፋኣሉ ተላብዮም ተሳተፍቲ ድሕሪ ዘካየድ ወዘተ ኣብ ዘውፅዎ ናይ 5 ዓመታት መደብ ስራሕ ኣብ ኩለን መምሕዳራት ከባቢ ዳህሳስ ክካየድ ደግሲ ንኸየጋጥም ኮማዊ ኣብያተ ንባብ ክተኣታቶ ኣብ ወቕቲ ክረምቲ ትምህርትን ዓበይቲ ክጅምር መደብ ዓርዩ ዘይተጀመረለን ዓድታት ቆላሕታ ክግበረለን ከምኡውን መደብ ምሸታዊ ትምህርቲ ኣብ ዝተጸንዐ ቦታ ክጅምር ዝብል እቶታት ኣቕሪቦም ኣካየዲ ስራሕ ምምሕዳር ንኡዞባ ፎሮ ኣቶ ፍስሐ ገብረ ሃዋርያት ኣብ መወዳእታ እቲ መደብ ዝበለጸ ስራሕ ንምዕማም ሓጋዚ ምዃኑ ብምጥቃስ ዛጊት መሃይምነት ዘጥፋእ ዓድታት ተኻፈልቲ ናይቲ ዕድል ንኽኾና ብውህደት ክስራሕ ተማሕፂኑ ካብ ንኡዞባታት ናቕፋና ደቡሓን ዝተዋፅኣ 55 ደቂ ኣንስትዮ መምህራን ኣብ ኣገባብ ኣመሃራ ኣገልግሎት ቅድመ ትምህርቲ ዘተኮረ ስልጠና ካብ 6 ክሳብ 13 ለካቲት ኣብ ከተማ ናቕፋ ተዋሂቡ እቲ ብምትሕባር ጨንፈር ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ጨንፈር ማሕበር መምህራንን ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ናቕፋን ዝተወደበ ስልጠና ውጥን ትምህርቲ ምዘና ተማሃራይ ምሕደራ ግዜ ምልላይ ጸገማት ተማሃራይ ከምኡውን ተራ ምድልዳል ስሉሳዊ ዝምድና ኣብ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ኣብ ዝብሉ ኣርእስታት ዘተኮረ ነይሩ ጊዜያዊ ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ንኡዞባ ናቕፋ መምህር ጅምዕ በኪት ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ ዕላማ ዓቕሚ መምህራን ክብ ብምባል ውፅኢት ስራሕን ምዕዛዝ ምዃኑ ብምጥቃስ ሰልጠንቲ ፍልጠተን ናብ ተምሃሮ ብግቡእ ከሰጋግራ ርእሰ ተኣማንነት ዘሎም ህፃናት ከፍርያን ምዕቡል ሕብረተሰብ ኣብ ምህናፅ ኣበርክቶ ክገብራን ዓብዪ ተራ ከም ዘለዎ ኣገንዚቡ ሰልጠንቲ ብወገነን ንዝቐሰሞ ፍልጠት ኣብ ባይታ ንምትግባር ድልዋት ምዃነን ገሊፀን ዜና መስዋእቲ ኣባል ጨንፈር ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ገዲም ተጋዳላይ ሃብቶም ኣብርሃ ትርፈ ብ13 ለካቲት ኣብ መበል 72 ዓመት ዕድሚኡ ብሕማም ተሰውዩ ኣብ 1975 ናብ ህዝባዊ ሓይልታት ሓርነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ሃብቶም ኣብርሃ ኣብ እዋን ሓርነታዊ ቃልሲ ኣብ ተዋጋእ ሰራዊትን ኮሚሽን ስንቅን ድሕሪ ናጽነት ድማ ኣብ ክፍሊ ቁጠባ ኮር 491 ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ተመዲቡ ንሃገሩን ህዝቡን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ
ተጋዳላይ ሃብቶም አብርሃ በዓል ሓዳርን አቦ ሰለስተ ውሉዳትን እዩ ስነ ስርዓት ቀብሩ ድማ ብ14 ለካቲት ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ደቀ ምሓረ ተዛዚሙ ጨንፈር ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ዞባ ደቡብ ብመስዋእቲ ኣባሉ ገዲም ተጋዳላይ ሃብቶም አብርሃ ትርፈ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይምነ ዝኸበርኩም ተኸታተልቲ ስዕባ ኣህጉራዊ ዜናታት ኣሜሪካ ብ17 ለካቲት ኣብ ባሕሪ ካሪቢያንን ምብራቃዊ ሰላማዊ ውቅያኖስን ብዘካየደቶ ወተሃደራዊ ስርሒት ኣሰጋገርቲ ዕፀ ፋርስ ዝበለቶም 11 ሰባት ከም ዝቐተለት ሓቢራ ነዚ ደሚርካ ሰራዊት ኣሜሪካ ካብ መስከረም 2025 ኣብቲ ከባቢ ልዕሊ 40 ስርሒታት ብምክያድ ብውሕዱ 145 ኣሰጋገርቲ ዕፀ ፋርስ ከም ዝቐተለ ገሊጹ ኣሎ ብዘይካዚ በቲ ስርሒት ኣብቲ ንጥፈት ከም ዝተዋፈራ ዝተጠቕሳ ኣስታት 50 ጀላቡ ከም ዘዕነወ እቲ ሰራዊት ኣፍሊጡ ውድብ ሕብራት ሃገራት እቲ ስርሒት ደው ክብል ክጽውዑ እኳ እንተጸንሐ ፕሬዚደንት ትራምፕ ግና ገበናት ዕፀ ፋርስን ብምክታእ ዞባዊ ጸጥታ ንምውሓዝ ሓጋዚ ምዃኑ ብምሕባር ከም ዝቕጽላ ነጺሩ ኣሎ ኣሜሪካ ኣብ ባሕሪ ካሪቢያንን ሰላማዊ ውቅያኖስን ተካይዶ ዘላ ስርሒት ኣቐዲማን ንተመሳሳሊ ዕላማ ኣብቲ ከባቢ ካብ ዘካየደቶ ወተሃደራዊ ንጥፈታት ዝሓየልን ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረድን ምዃኑ ጸብጸባት የረድኡ ፕሬዚደንት ትራምፕ በቲ ማያዊ ኣካላት ዝካየድ ምስጋር ዕፀ ፋርስ ኣብ ኣሜሪካ ጸጥታዊ ጸገማት ክፈጥር ከም ጸንሐ እዩ ዝገልጽ ሩስያን ኢራንን ጽባሕ 19 ለካቲት ኣብ ባሕሪ ዖማን ሓበራዊ ልምድ ሓይሊ ባሕሪ ከም ዘካይዳ ገሊጸን ዕላማት ልምድ ወተሃደራዊ ዝምድነ ንምድንፋዕን ጸጥታ ናይቲ ማያዊ ኣካል ንምውሓስን ምዃኑ ሰመዚ ምክልኻል ክልቴን ሃገራት ኣፍሊጦም እቲ ሓበራዊ ልምድ ሳልስቲ ድሕርቲ ኢራን ኣብ መጻበቦ ህርሙዝ ዘካየደቶ ገዚፍ ወተሃደራዊ ልምድ ይስዕብ ዘሎ ሩስያን ኢራንን ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ባሕሪ ዖማንን ህንዳዊ ውቅያኖስን ሓበራዊ ልምዳት ኣካይደን ምንባርን ጸብጻባት የረድኡ ብኻልእ ወገን ሩስያን ኢራንን ምምዕባል ጸዓትን ቁጠባን ኣብ ዝርከብዎም ሓያሎ ጽላታት ምትሕባርን ከስፋሓ ተሰማሚዐን እቲ ስምዕ ሰመዚ ክልቴን ሃገራት ማል 17 ለካቲት ኣብ ከተማ ጣህራን ኣብ ዘካየድዎ ቁጠባውን ንግዳውን ምምኽኻሪ ተበፂሑ እዚ ሓድሽ ስምዕ ኣቐዲሙ ንዝተኸተመ ስትራቴጂካዊ ስምዓት ዝድርዕ ምዃኑ መንግስታት ክልቴን ሃገራት ኣፍሊጦም ኣለዉ ኢራንን ፓኪስታንን ንመጠን ዘካየድዎ ዓመታዊ ንግዳዊ ምልውዋጥ ክሳብ 2028 ብልዕሊ 3 ዕፅፊ ከዕብይኦ ምዃንን ሓቢረን እዚ ዝተገልጸ ላዕለዎት ሰብ መዚ ንግድን ሕርሻን ክልቴን ሃገራት ብ17 ለካቲት ኣብ ፓኪስታን ኣብ ዘካየድዎ በዚ መሰረት ኣብ 2025 ኣስታት 3 ቢልዮን ዶላር ዝነበረ ክልታዊ ንግዳዊ ምልውዋጥ ድሕሪ 2 ዓመት ናብ ልዕሊ 10 ቢልዮን ዶላር ክብል መደብ ኣሎ እቲ ስምዕ ንምትግባር ሕርሻውን ኢንዱስትርያውን ጽላታት ከስፋሓ ምዃንን ኣፍሊጠን ኣለዋ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራንን ፓኪስታንን ዞባዊ ጸጥታ ንምውሓዝ ዘካይድዎ ምትሕግጋዝ ከም ዘሐይልኦ ገሊጸን ኣብ ደቡባዊ ምዕራብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ተኸስቲ ዘሎ ባርዕ ሞሮር ኣከባቢያዊ ዕንወት ኣውሪዱ በቲ ገና ኣብ ትሕቲ ቁፅር ዘይወዓለ ባርዕ ዛጊት ኣስታት 150,000 ሄክታር ጫካ ከም ተሃሞኸ ሰመዚ ኣሃዱ መጥፋእቲ ሓዊ ኣሜሪካ ሓቢሮም ነቲ ባርዕ ንምግታእ ሰፊሕ ስርሒት ይካየድ እኳ እንተሎ ብዝሰፍሐ መልክዑ ይቕፅል ከም ዘሎ ተፈሊጡ ክፍላት ሃገር ቴክሳስ ካንሳስ ኮሎራዶን ኒው ሜክሲኮን በቲ ሓደጋ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ኣመሓላሊፈን ኣለዋ ኣሜሪካን ኢራንን ትማል 17 ለካቲት ካልኣይ ዙርያ ዘይቀጥታዊ ኒክሌሳዊ ዝርብ ኣብ ከተማ ጀኔቫ ስዊዘርላንድ ኣካይደን እቲ ዝርብ ብመንጎኝነት ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዖማን ሰይድ በድር ቢን ሓምድ ኣብሉ ስዒድ እዩ ዝካየድ ዘሎ ኢራን ናብቲ ርክብ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ዓባስ ኢራቅጂ ብዝመርሖ ልኡኽ ክትሳተፍን ከላ ኣሜሪካ ድማ ፍሉይ ልኡኽ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ማእከላይ ምብራቕ ስቲቭ ዊትኮፍ ብዝመርሖ ጉጅለ ተወኪላ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢራን ዓባስ ኢራቅጂ ድሕሪ ትርክብ ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ዝርብ ምስቲ ኣብ ዝሓለፈ ዙርያ ኣብ ዖማን ዝተኻየደ ቀዳማይ ርክብ ክነጻጸር እንከሎ ዝያዳ ሓናጺ ከም ዝነበረ ሓቢሩ ወከልቲ ሰለስቴና ሃገራት ኣብ መሰረታዊ መትከላት ናይቲ ብጉዳይ ኒኩሌሳዊ መደባት ኢራን ክብጻሕ ዝኽእል ስምዕ ኣብ ሓፈሻዊ ምርዳእ ከም ዝበጽሑ ሚኒስተር ኢራቅጂ ብተወሳኺ ገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወከልቲ ኢራን ዝተረፈ ፍልልያት ንምፍታሕ ድሕሪ 2 ሰሙን ዝርዝር እማመታት ሒዞም ክምለሱ ትፅቢት ከም ዝግበር ንሰበስልጣን ኣሜሪካ ብማዕከናት ዜና ሓቢረን
زي كالاي زوريا زرب زتخايده بريزيدنت دونالد ترامب كاليتي عرموشش مركب وق ناب معكلاي بحري كم زلاخه ابز غلصلو زلو واني امريكا اب كبابيتات ايران تكايدو زلا وتادراو مدلوات نتي امونغو كلتين هاغرات تفتره زي مردا بسلاماو منغدن مفتاح نزكاي زلو دبلوماسياو صعري بعادوتا زصلو كم زخونه مست غداي قربت زلو وغناز تنقون أمريكان إيرانن أب مونغو أنت فتيرو زلو وترين مهدا بشدش لكاتي أب عمان قدام يزيك التاو زرب كم زكايرا ذكري أب قداي كينات يوكرين زتكورة سالساي زرب روسيا أمريكان يوكرين تمال 10 شوعة لكاتي أب كتما جنيفا سويسرلاند تخايدو እቲ 6 ሰዓታት ዝወሰደ ዝርብ ብቐንዱ ኣብ ግዛታዊ ወተሃደራዊ ፖለቲካዊ ቁጠባውን ጸጥታውን ጉዳያት ዘተኮረ እዩ ነይሩ ፍሉይ ልኡኽ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብ ማእከላይ ምብራቕ ስቲቭ ዊትኮፍ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣብ ዘርግሖ ጽሑፍ እቲ ዝርብ እወታዊ ገስጋስ ከም ዘርአየ ገሊጹ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ ከምኡውን ኣብ መጀመርታ ሰሙን ናይ ዝሒዝናዮ ዘለና ወርሒ ለካቲት ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ዝተኻየደ ናይ ቀዳማይን ካልኣይን ዙርያታት ርክብ ብዘይስምዕ ከም ዝተዛዘመ ዝዝከር እዩ أمريكا روسيان يوكرين دحري 2022 فلما أوان أب قداي كونات يوكرين سلساو زرب يكايدا مهلاون يفلات لعل 8 أبالات ودو حورات هاجرات إسرائيل بوغوبيتا بزحزتهم عربا وغماغم هلاو عن مسفاحن توسدو زلا بينو سانتاتن سقمتتاتن بتريكونينن اتن هاجرات مالي 10 شوعات لكاتيد بمنقدي أمباسادر فلسطين أب ودو حورات هاجرات رياض منصور أب زوجو حبراو مجلسي تجبارات إسرائيل بمسرة أهجراو حجين زلوا قديتات زتصارر كمون زباو سلامن مرقات نزكاي زلوا صارتات زدخم كم زخانة بمحبار بقلطف دوك بتصويان بزيك هذه ديموغرافيا كاوي أقاومان أيتي عبشين شعات 260 شوعاتن استمسرته مبرق يرساليم زركبوا جزءات فلسطين نزغير سقمتي بتري كم زقاومو على إيران توساقي مثل سوسانة حزب فلسطين نمحلاون نتي عبد موز تقبط مريت فلسطين زكاية زلو زي حقاو مسفاح سفراتات ممكاتن بمسارة هقراو حقي تجبات سقمتن موساد زلون توفاين تراغاقيسان كابينة ستا إسرائيل عبد زحالة معلتات سفيح كفال مريت معربا وقماقم كم موانة إسرائيل كمزقب نزفكر إمامي بوقعي كم زلو الزكاريوم إسرائيل أبتي عب شحن شعات 290 شوعاتن بوغوبيتا زحزت كبابيتات اللي شمون تميت الشح زيقاتتا عصفيرا كم زلا تصبصبات يردون ناي موداتا زينا هندن فرنسان كلتاو زندنن ناب فولي استراتيجيكاوي شركنت كم زعبي او افليتان استقلت اب هندي ناي سلسته معلتات مبصح زفصم زلو بريزيدنت فرنسا ايمانويل ماكرون اب كتما مومباي مس قدماي مينستر هندي ناريندرا مودي اب زكايدو ركبيوم اتسقمتي اب عودتات مكلخال مهزو نقدي تكنولوجين ركب حزبي مس حزبن تحبار نمكياز زخيلي ازي كم ديلن كلها ابتا اغاطامي كلتينا هاغرات مكلخال نقدي تحداث ساعات تعنان برك معدناتن اب زركبهم عودات اسراس مع تفراريمن فرنسا دحري جرمن هولندن كاب هاغرات اوروبا سالسيتي زعابيت نقداو مشاركه هنديا اب 2025 نقداو من لوات كلتين هاغرات 15 بليون دولار كم زنبره صبصبات يحبرون زي خبركم تحتاتلت زينا نمفصم ارستاتو اب هوسبيتال تسني تعنا دن عشلن محاسب بزتقايده صعرتات متن موت كم زنكه تغليصون اب زور رواندا نتساتف هاغراويت كان تاقدد مشكلة ايرترا وقعو سنة سرعات مفمناو تغير لا اب ممحدار كبابي تبلديا سفيح وفراتات معقاب حمدن مايني كايرالو امريكا انصار مسقفا رساب بحري كاريبيان زجمرتو سرحي تصفح الله روسيان إيرانن بحر عمان حبراو لمد حيل بحري كايدا مخانا جديسان إيرانن باكستانن متن زكايدو نقداو من لغوات بدألي سلسلة في كعبيو راداديان
ዝኸበርኩም ተኸታተልቲ ዜና ተፈጺሙ ሰላም